قوما السلام علیکم. چند دیر است که دبای از مسئله پیش کیا لاٹری شروع شده. نگا ما میخوایم دمیزی بارا کم گپ دیم. البته از شما خواهش کنم ویڈیو را کوشش کن مکمل سیل کن. ویڈیو مرا مکمل سیل کن و ہر چیز کی ما مگم ضروری نہیں ہے کہ ما صحیح بگم. شما قد از ما حق دارین که اختلاف کنین، 100% حق دارین که اختلاف کنین. ما نمیگم که هر چیز ما گفتم همون صحیح. البته شما نظر خود خودتون چون بس بیدین که گواه از ما تا کجا صحیح ہے تا کجا غلط ہے. البته کوشش از ما یہ ہے کہ ما ایگو بتر بگم که برای فائده شما باشه. بسم الله الرحمن الرحیم. اس خاطر دی کہ آیت قرآن میں خانم بسم اللہ کروں. آیت نمبر 90 سورہ المائدہ. آیت نمبر 90 سورہ المائدہ. شما بتنین تفسیر المیزان، تفسیر نمونه، بسیار مشهور تفسیرهای تفاسیر شیعه است. تفسیر آیت الله سید محمود تعلقانی نام پرتوی از قرآن و همینطور تفاسیر شیعه و سنی را درباره از این آیت توخین و تفسیر شدن بخوانین. خداوند تعالی در قرآن میگه که یا ایها الذین آمنو انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. دیگه که امی آیت کے است مگائی مردم کی ایمان آوردین. امی شراب، امی قمار، اسپشی انصاب، اسپشی ازلام، انہی اور 4 چیزاں عمل شیطانیہ. ازنا اجتناب کن، ازنا دوری اختیار کن تاکہ فلاح حاصل کنن. نگا قوما یک گبرا امی گبرا ما زوری غیتا گفتم دوستا کلو گفتا علماء گفتا تعلیم یافتہ دما گفتا کہ از خدا کدا خود کو ہوشیار خیال نکن. از خدا کدا شما ہوشیار نہیں. وقت خدا مگا کہ شراب نخرین اینا عمل شیطانیہ، از اینا دوری اختیار کن. و اینا دیل شموی دیگا خدا گفتا مثلا سود رام خدا گفتا نخرین نه. دویم شی میسر کے استا قمار را گفتا. سیم شی انصاب ہمی سنگ منگ رکھی آدم رفتا زیارت تا نا گاہ ایک چندن سنگ گوشے حجر اسود بودتا کعبہ مردم مرف تور زیارت مکات مرف تورا پیشی گوسپو مسپو قربانی مقدم تر کیال مو پیشی اپلوک سنگا موری پرو مرو آلا نا موری زیارت میور ماچونی ای نشانی فلانی امام ای نشانی پیغمبر ای نشانی چندم نا امام. اگر تفسیر ننم خالی ما وضاحت ننم. ازلام امویا کی پیشی گو نجومی مورن فال کو امی کار خوب یا بد استخارہ کدو اینا ہے دیگا. بس خلاصہ زیادہ تفسیر ننم بلیشی اینا ما خود معربی عادت رم اینا را تمام از تفسیر نمونہ و از تفسیر المیزان و از مختلف تفاسیر شیعہ و سنی ما بلدیشم نقل کریں. خدا مجالم مگا کی این زنا اجتناب کن تاکی فلاحیاب شنن، تاکی فلاح بیافن، تاکی فلاح حاصل کرن، تاکی از بدیہا، از پریشانیاں، از مشکلات نجات پیدا کرن. ہمارا چند روز پیش یگو غیر حاضر ٹیلیفون کت کہ سر جی مو یک دن نو واشنگ مشین کی کالار خوشکم لانچ کری
اوره مې خایي کې د لاټري بندازي لاټري ازدور شروع کنی اگر شما باید مهربانی کنم لاټریش را خالی لاټریش افتتاح کن بس اعلان کن که مردم باید لرزی پیسہ بندازا لاټري بگرا یک دنا زی واشنگ مشین مو توره میدی ما وعده ورنه میشنه رفتم دکان چی جایشم نمو شباره که قوم خلیز مو قدر ششتا قسم خاتونو گا ٹکٹ مکٹ هم خریده بس ما زی آدم معذرت کردم وقت مولا توی وہ کس دیگر کوئی کو ما میکار نامون سر دواری لاٹری زمانہ تازہ تازہ کی حکومت ولایت فقیه امداد بسیار کلو به احساس بین المشتهدین یک کم بیش خبر دارم آقای بهجت هم گفته دواری لاٹری خوب د تفصیل گفته اون والله دیگه اوس نگاهی تعلیم دینی موگا ما لازم چیزا مداخلت نلم یک وقتی د پس سیٹی تانا ٹیویا د لیلامی د می لاٹری ورمشو کلو مردم شکایت کرد مرد تیار تی بیا ای چی حالا اونجا یک قصر رشا خالی خاتنو یازه دو تخته تخته دو چقی چقی نا استین رفتم تاجران والا کرو بردم برادر جان عزیز امنا بلی ما خندقت گفت یار ای ٹی وی د فلانی جای ای پت مذهب تا 18000 ملاو شایی شما ازرگو مایر د 22000 د لاټسی مبرایی چیرنگا مردم ان شما من پریشان بودم کی مردم از ما خدا خبر دم زی لاټسی مارچی دم زی قمار چرا اقصلو وقتا یا و کم بیش معلومات کردم معلوم شد کی مردم چین مردم جاپان البته آل جاپانیا نمنا گا مقدر ای مردم ویتنام ای قزاقستان ای بینی پچک نسل اینا دا قمار قدر شوق داره وما پشت ازی قدر گشتم کی مسئله چیه مثلا قزاقستان مگه دکترو جوان بچای جوان یک هفته پورا کار نه روز شنبه یا روز هفته روز سیٹرڈے نیه انا فارغه صبح شی اتواره روز یک شنبه یا برادر جان چیز کی کمائی کده مورن اینا دا قمار بای میدن امی تر کم کم د زندگی خود خو ما پس رفتم رزگگیا خو سیل کدم که راستی شی مو پیسه گوچی بازی مکدی اصلا ڈاکٹر خدا بیا مرزا محمد مور چپلا کویم کد مو بیچاره سنگ میزدی گاڑیش میدم کدی چار بجول بازی مشد بچا چار بجول بازی مکد الا یار زود کو کیونه مای محرم نه سری چار بجول مقتل زود کو که ملا خاندان چې درو خلاص میشه د ګریز چې د بوري نو هم هو به یا سینه دی نه ما خود ما د مزیک لو ایران عزیز اوس زیات تحقیقات کړم خبر نه درم راس یا دروغه یالي هم ډاکټر ازیات برفته زنی کاکای برا فالج زدا به دور پیش ګرځا دم اتفاقا نزو پرسان کدمو کوت ما ته باره رګا مغا زیات سټڈی کړو ما کوت مې ازرګو چرې قص جذباتیه چرې قص احساساتیه یال د دروغ بغردن راوی خود وہ ڈاکٹر بود ہمیشہ مردم فالج پیش همزو بود و بسیار مردم را علاجم کده شفایاب شده او مگفته که طبق تحقیقات از ما همین نسل بینی پچک رگای زنا بریگا همین خون که است بسیار د فشار زیاد د میانی بدن زنا گردش منه اینا همیشه احساساتیه زود جذباتی میشه زود احساساتی میشه دیگمی قمار میمارم که است یک از خاطری ساختی رگای زنای اینا بیا خواهی شاو شاو کروڑپتی اربپتی میلیاردر میلیونر شنه ما کی فکر کدم دیدم ولا بعد ازی کی مثلا پیسه گچی دور شراب چار بجول دور شراب پیش ہوٹلی دا لمدارو لگا ہوٹل بچا سری تڑا ششتا شرط مزنا کہ از گلی سید آباد
زن برمش ایامت 2006 سے 2004 4,000 5,000 حیران مسلم کی مردم یہ قص کلو سر قمار یار یہ جی امیم قدم شرط سر گلی اول کی برمش سائیکل برمش یا پیدل یا موٹر یا خاتو یا مرتکا یا ریزہ یا کٹا یا دینزی شرط دی نگاہ یہ تمام چیزاں ہمارا ایران میں ما شما خبر دارین یا باور منین یا نہ منین ویشی الگ گبا میں روزانہ 200-300 ٹیلیفون ریسیو مونم میسیج وائس میسیج مردمائی کی بسیار کلو مجبور مردمائی کی پیسے شیری مل گئے خونه دارم مثلا دیروز اونا بابے نثار دا گلی مرے محمد باقر رفتم یک سیاسر رہی کنم کنور انجی شیر ٹیکا کو مرگ تک کی لالائی ما تمام زندگی اولاد نہ کرم بس بیوی اولاد کرم شوی مکانی کولا کمر پنگار کلا دا خانہ پاوا حالی خود مم شیر نہ کرم نلغی مم شیر نہ پیسہ ایج نیا کہ مانے نلغی شیر بھی کرم وہ دیگا بندوبست ہم نہ کرم وہ پیش بابے نثار وہ ٹیکا کرم کتن کو وہ شیر روزانہ 1 کلو بھی کرم ازی پیشم خط شما نقل کرم کیا 1 کلو شیر دا بسیاری خانہ ما درو میدم یعنی مردم اما ماہی 6,000 ندرہ کہ نلغی خورشیر بھی دو صرف 6,000 امور ندرہ کہ نلغی خورشیر بھی دو یا گلو خانہ ہے کہ مرتکور بار نہ بلدہ دمی روزہ تازہ اسکانی کولا ازرا گرفتا از بازار ہی نہ بلد گرفتا آلی نہ کرائے خانہ درہ نہ بلی بجلی درہ نہ بلی گیس درہ نہ راشن درہ ما یک نفرم ما برملا مگم قوما یک نفرم ما دا یک قص کلو ضرورت مند عزرا نمیرسم ما نمیرسم دا یک قص کلو ضرورت مند عزرا ما بخدا نمیرسم ما یک مخصوص بجٹ ما ندرم کہ 1 کروڑ 2 کروڑ 50 لاکھ 10 لاکھ 1 لاکھ 2 لاکھ 50,000 فکس ہر ماہ دا پیش میں بایا ما صرف مطابق کمزو منصوبہ بندی کنم مردم را کوشش کنم کہ مشکلات حل کنم چونکہ ایج معلوم نہیں ہے ایگو در پوسٹ منم 40,000 نفر توق نہ 1 نفر کم پیسہ دے ایگو قسمت چی وازا دا 1 دفعہ تمام کارا مشا تاکہ پوسٹ منم گا مشا نا مثلا مول دکتر کی مارسی مقدنی ہو دیگه ما این میره بعض شما خواهشم بارها شما ریکوست کنیم که قوما از که قمار میزنین نه مثلا همین لمبر چی حال لمبر تمام شما فهمین دیگه از من لاکها نفر 1 نفر مبور دیگه تمام پیسه در جیب کالیا مرو کمیشن چیم دکاندارا مخور سودا مکد امیر شما نمو فهمین آلی چی حال شده آلی موبایل گاڑی موٹر سائیکل حال شما اندازہ کہ ما کم حساب کتاب کردم فرض کو 5,000 ٹکٹ سودا مشا یعنی 2,000 یہ مشا 1 کروڑ روپیہ 1 کروڑ روپیہ مشا اگر فرض کو 20 ہو اور سیدھا نہ موٹر سائیکل ہم کی بھی ہے نا سیدھا نہ موٹر سائیکل در 125 ہر چیز کی در 30 نفر خوش مشا 4,970 نفر پیسے شزایا مشا امی 4,970 نفر شما ضرب دیں دے 2,000 چقز کلو پیسہ ہے نا 4,970 نفر پیسے شزایا مشا صرف 30 نفر پیدا بالا اشتاد چند ہزار مشا کو نزدیکائی 90,000 روپیہ مشا 90 لاکھ روپیہ مشا نزدیکائی 90 لاکھ روپیہ انہی تمام ضائع مشا بس چیز کار مشا کی ہمیں آدم اس وقتا مشا کار شمایا دیگا دفعہ باز نکرہ دیگا دفعہ باز نکرہ 1 نفر از ملکی خارج ہم نبود پیشنا ہفتہ گفت کاکا دعا کو گفتم چیز دعا کنم گفت 12 دنہ ٹکی سی موٹر سائیکل خریدوں
اگر د 2000 خریده 24000 مگر از 12 نه یک دنه شم پورنا شده ما د یاد نه ده دبی عربا یک دنه پورا بوک رم خرید لاټری که مرسډیز برمشد بنگالی بیچاره یک دنه خرید تو کدی از برشده المنیزی چی چلا هستم خوب اینا چل نمونه این موتورسایکل والا این موبایل والا اینا چل نمونه نه اینا یادم نگرم چلانا روی بری تمام نامار برنا لیکن شما تاوان سیل کن از منه 5000 نفر 4970 نفر پیسیش تاوان شده یک آدم نه دو آدم نه دو آدم نه وہ 20 نفر مارا ٹیلیفون کدم مگر سر یعنی داوم دفعہ ہے کہ وہاں پہ ٹکٹ خریدوم از من نمی لگا دعا خبر ہے ما مادر سنم نقوب عجب آدم رمضین کی دعا یہ دعا دا ایتا جایا کار نما ہے دعا دا اتر جایا کار ما ایک انسان خواری نظامات نا اسپشی مگر پروردگار ہمار میں امتحان کامیاب کو ما زیاد زحمت کشتوں ما زیاد محنت کروں ہم جمار کامیاب یعنی بدبختی چی ہے نا بدبختی یہ کی ریزہ کٹا موی سفید آجی تعلیم یافتہ امنائی کی دیگا غیت وسائل مردم رحل نا مردم رحل نصیحت نا توغنی کی دا لاٹری ششتا توغنی کی اونا ہم دا لاٹری ششتا اینا لی سوختا مشنا یک آدم کی دعا مر مگا ما دادا پا اندر کس کلونا فراک بود ما دادا پا ٹکٹ کرتا ہوں اول دفعہ گرفت نہ لگی داسری دیگا دا پشنا یہ خوش نمشا و قمار را ہمیشہ فائدہ امزو آدم ہے کہ ہمو قمار بازی دلجی منا مردم ہے کوچی سر گنڈی خیر ششتا نا دیگا ما از تمام شما اپیل منم کہ وہ قوما وہ برادرہ امی قصد کلو خانہ ہا کی بخدا امروز بیخی قدر مردم بستا کی پیسے دوائی خنا کرا یعنی صاحب زمان پرسان کی ازی شفاخانے خمینی پرسان کی ما چند نفر را پیش ڈاکٹر میرم علاج نم آپریشن نم دوائی شمیرم مشکلات چلال نم از صداقت اسٹور پرسان کی از بابے نثار پرسان کی گلی محمد ہمارے محمد باقر از اقبال آباد از مختلف جایا از آجی اسٹور از تمام از نا پرسان کی کہ ما چقص نفرارا راشن میرم چقص نفرارا کرتا دا اسپیتال بزوشی گورس دیگر ڈیٹیل مگم دوائی دا دو میں کرتا آپریشن کراؤ لیکن شما باور کن کہ 25% ہمیں ضرورت مندار ما ضرورت چی پورا نہ تنستا ہوں اینا لی شما 4970 نفر صرف دیگ دکان یا دیگ کمپنی پیسہ ضائع ہوں بار بار ضائع ہوں دا دفعہ ضائع کریں دا دفعہ آیا امزی امی شمو دا قد خانوار خود رو خیانت نمونین قد اولاتای خود رو خیانت نمونین قد امزی غریبا کی دا پالو پیل شمو یا رشتہ دارای شمو یا دا حق امزیہ خیانت نمونین ما گفتم قار شمو نیا ما ضرور نہیں ہے کہ ما صحیح بگم شاید ما غلط بگم لیکن شمو خوب فکر کنن بلے امزی کہ ای مردم درو دا کجا رہی ہے طرف تباہی رہی ہے ہر چیز رو کوشش نہ شاوا شاو ہم دیر لازا دگیر از میں انتر چیز بایا یار کی موٹر سائیکل نہ دشتی چیز کارم شاس مو دا زمین آئے ہمیں سیالدری یعنی خمور وادار نہ یا اکساو نہ دبتے اردو نا کہ مو فلانی موٹر سائیکل در بچے تاتیم در بچے مامان در بچے خالیم در ما قدشمو چیز نقل کرم زمانہ ہے کہ ما دا عبدالستار اور دکان کیسیٹ دستم بعض دا دکان ازرا ما مرفتم ہر روز ٹرین دودھ پتی چائے تم قد مرکویم کر ہمون جی اگادم اما دا روی بری ما کی درون چلم موٹر سائیکل برکت گفتنال کی بورم دا فلانے جائے مردم مرچ مندر
بس اگر نه وای بیخرونه ما په 0 میټر اسکو کو یا دوسرے ما والا راوړه د 10000 تاوان سودا کړه دوسرے ما پیش ورده واپس 0 میټر موټرسایکل ورته خو بزما میخواستم چای بخورم که گراک زنگ زد دبل کردم پس رفتم شکر خوب سودا هم کردم گراک بودم کیسیت نصیب دادم کیسیت ما بسیار خوب فایده داشت دیگه واپس آمدم که دکاندار گفتم او همون کیبود پیش ندفعه ما گفتیم نال که ما موترسایکل میں نے اولی ضرور کری تو دیگه مورچ میں لگا میں نے اولی کیے بچے تاتا بچے ماما بچے خالا برا رمنائی دیگه نا میں نے اگولی خمنا زندگی نے دیگه دیس خی ترکت سر چکو اینا که نو موترسایکل میں خرد انجنا مورچ لگی دا اینا دا اینا مالدہ خارشی درو دیگه موترسایکل میں از برای خدا علی امی کارا مطلب چی فائدہ در مردما قرض کده رفته ټیکټ خریده مردما قرض کده رفته ټیکټ خریده یک دفعه دو دفعه سه دفعه چهار دفعه چند دفعه دا دفعه که یک آدم خریده 20000 تاوان کرده اگر دا 1500 خریده 15000 تاوان کرده امی رقم موبایل امی رقم گاڑی قوما هیچ چیزی دنیا د یک چوف د یک جادو حاصل نمیشه یعنی ما بارها قدر شما نقل کردم که ما ریزه بودم ساجق ایرانی دانه 4 آنا 1 روپیه را 4 دانه مشد مو ساجق سودا کردی نه مو بسیار زحمت کشیدی امی مردما که مخص کلو پیسه داره یک بلوغ جنا بسیار کلو زحمت کشیده ما دفعه گام خط شما نقل کردم د دکان یې وګو ما د بال بل پس بل سر کو بالکنی دشتم ټیبار اونجی بود چې ستاره مونږ ریکارډ وکړي از بالکنی تاشتم ګرا دی انتظار ای دیگه کہ اسلام میں دو طرف دیوال لگی دا چر خوبصورت فرنیچر کا دکان یہ دیر کد ما تو زالا برادرای پښتون بود ما کم جلدی نه وي د پښتو بود ما کارم د بال روکس دا واز د ټیپ دشتم کارای به پیر روک ده یہ ما سپیش کو تولا لا د توي بازار کې چې د شتر په مو ناري لک د مای دکان استو د صبر په نه تو بازار میں خس کلو اجازه دی خس کلو جلدی ملی تو خبر یا روپے سٹور پیدا مشه ما تم تو بگی گفت زمین ربی کن 100 من خاک بور کو بیلا ستایش یا روپے برم هم یک دفعه شما چورت خوده نه که پیسه چطور کمایی میشه همینا که در خارج رفته همینا خوز درخت نمیکنه همینا که همینا در تنخواه کار نه آتش نه نو پوشتی به قرآن اگر دادن ٹکٹ خرید بار از یک دکان برای ملاتری موترسایکل دادن ٹکٹ خریده بیتن کم شما پیسه هم زنار چرا میتر زایم شما امی اولاتای خود درو چیزی هم میدین یار در شادیال درو جای نیه نه تو غنچی آله موی سفید معتبر ریزا کٹا تمام ما دمزو دوستا ایران ما یک دفعه شما گفتم که میدیا تفصیل گفتم ما خودم چونکه جرنالیزم خواندم صحافت خواندم ژورنالیزم خواندم بسیار تفصیل گفتم که امی تبلیغ برای امی میڈیا بلدی چیز مو میڈیا درو بری چیز استعمال ہے نا میڈیا والا ہم برادر درو ہمکاری قدر ہے رشتہ فدای مو هم مورا دای میشه مردم را تشویق نه یار بری از ما گفتم بسیار ارزو بود نه یک دانه واشنگ ماشین می خریدم 5 منت میشیشتم فوٹوی میں ما دزو بعد درگو دلاین الا په دغه چیزی کې پیسې ولا خبر در کی یہ پیسې فضول خالی درگو در دیگه کستا یک پیسہ رو پوف کدا خط کدا د جیب خو میرا چې می ضرورت هم بسم الله کدا 100 دفعه دیس خو د جیب خو نه بایلا از جیب پیسہ برنه مو چرا می پیسہ ارمو انتر فضول خرچ یک دفعه فکر کنین که آیا مو امروز کی در بدری امروز کی 70-80% قوم از مو گشنه خرچ کو پورا نمیتنا آیا ذمہوار امزنا خود مخونی آیا امی سیال دریا از مو خو ذمہوار نیا آیا امی کی مو چیم خو ازم سایی خو پوٹ مگری امی خو ذمہوار نیا ما گراگی غیر حاضر خط بودم خط شمو نکنو ما دکان کیسیر داشتم مردمارا بسیار زیاد کٹا کٹا پیسہ از گر شنید یک آدم ما دیگه آواز خان رزمو پرسان کدو آواز خان که استایش صرف در ریڈیو اسٹیشن کابل دیگه جای نیم ما جمع کده دم آفده گفتا گمزی
غزل خان پیغام شد کیسیت یا نه مام دیگه تاشا مقدم کاروبار مامو وقت ولا خود ما خونه درو یک آدم داره یک دانه کیسیت دا 5000 کلدار میده اگر میخری کما اور پرسان کنم اگر دت خونه اگر وایس می بسیار بخیله شاید سودا نکنه اگر سودا کت مر یک دفعه گفته بود که یک کیسیت دا 5000 سودا کنم هم پټکی 5000 مر دت بیرار کو رہی کد بور کم از برو بوتل بیرو کی دکاندار بخری بزو کرات مر 5000 دت جلدی میں جیب خوب بیرار ما مر کومک نہ منی 5000 روپے یک دانه کیسیت میں کوئی نہیں برخوردہ آیا ابھی برخورد ہمیں ازو کی یک آدم 5000 روپے کیسیت میں خمور بیرار کو بھی خوب نہیں مو شمو کہ امو پیسہ رکھی مو بری دلاٹری ای داوم دفعہ گفتم 4970 نفر داوم دفعہ کے پیسہ ملے یا اشتم دفعہ یا پنجم دفعہ یا چارم دفعہ دو 2015 15 سد میں یا داسرے موبائل ہے یا داسرے موٹر سائیکل ہے یا داسرے ایک دنہ گاڑی ہم بدو گاڑی والا تمام پیسے پورا نشتی رقم یا غائب کر یا پشیموش دار رقم شد یا ہم پروگرام پشیموش شد نا شاید یا ایک دفعہ مہربانی کی ہم مادراو پدرا ہم کی بچی چاہیش مورا پیسے خود لاٹری مورا ہمیں کلانا ہمیں سفیدہ ہمیں آجی صاحبہ ہمیں کلان کلالا دما کہ مور میشه تشویق منا ہمیں لاٹری ماکی ایک دفعہ تمام شن بسنجین سوچ کن کہ ہمیں دبا ازما چقص قدر چقص دا فائدے شمیا ہمیں لاٹری ہمیں بڑے موٹر سائیکل قص کلو پیسہ دو گفتم گا پیسہ گچی بود بس 4 بجل شد بس لمبر خریدو شد از لمبر یال دا لاٹری رسلے یہ قوم ازمو خبر ندرم ما بسیار احترام تمام شمور منو شمور خوش ترم کہ ہمیں قص کلو پروگرام شمور خوش ترم کی کوشش کن کی ہم ترگبا بگم کی شمور بلیش سوچ کن ضرور نہیں کا بس مر گوش کی ہو سکتا ہے ما امکان در ما فل غلط گپ ہوں لیکن ہم گواہ ازمار مہربانی کرنا فکر کے یا ہمیں پیسہ ہمیں یک دفعہ کی بائی دیتی خصوص وقتام سی نا رگ محمود ترم ہم ڈاکٹر اندو گفتا کہ ازمور رگ بری کا نا حضر گور گفتا رگ سی بری کا لیکن ہمیں چیزار ایک دفعہ چھوڑ دیں نو برادرہ ہمیں بعض ہمیں گا بھی اول قرآوال بس ہم تکرار میں کہ از خدا کدا خوشمو ہوشیار نہیں ہے خدا ہمیں 4 چیز رکھی گفتا منیشی قمارہ مستا یعنی قمار ہے نا ہاں ایک صورت شدہ میں تھا نا کہ 2000 روپیہ تمام 5000 نفر دیدے 1 کروڑ روپے شنا بزمورہ اول چیک کرنا خالی غریب آدم بھائی خالص غریب آدم بھائی بزمور یک دنا اولی بیخ ہم لاٹری 1 کروڑ روپے اولی بیخ رہا بزمو 1 کروڑ روپے رہا کہ 1 روپے میں نے فائدہ نہ کرا ہمو 1 کروڑ روپے رہا بس دنا بیار قسم اولی پور تو میں نے 5000 نفر یک دنا بیدا اینی باز ہم یک رہا دنا دگار بگیا دو امیدی کوماک بائن 2000 روپے بدن یا 2000 روپے میں گو کا صاحب اولیش نا اینی ترکار کرن کی وہ والی ماں بیاد درو ما خدا ماں تنو سیدھا نا موٹر سائیکل 125 سیدھا نا موٹر سائیکل نا 125 کی بیخری لگا لاٹری بھی نزی بس 1 کروڑ روپے کی جمع شنو دیگا 1 ٹن فائدہ ہے دیگا دا 1 ہفتہ 1 ٹن فائدہ ہے نا ہمیں کار حرکت سے یاد دارا لیکن نا فکر کن قوما سوچ کن یک لازا وگا کس کی صلاح جائی نہ درا کولی کو پیش کرشتا صلاح کرنا ہمیں کس سوچ کریں کہ آیا شمو کو ہوشیارین یا خدا کو منے قدم ذکر نا اگر شمو قدر ہوشیارین بس کریں انکار اگر ہمیں کار فائدہ درا اگر ہمیں دا قمار حساب نہ مشا اگر ہم دی شمو سوختان نہ مشین اگر ہم دی شمو دا حق اولاتای خود ظلم ننین دا حق خود خود ظلم ننین بس کریں ما بھی اشتباہ قدم کی گفتو اگر منا اگر خیانت اگر ظلم اگر قمار اگر بدا اگر فضول خرچیہ بس مہربانی کی دل خود بوس خدا تمام شمور نگاہ کرنا خدا تمام شمور کاروبار خوب بھی دے خدا تمام شمور فکری کاروبار خوب بھی دے خدا تمام شمور از محنت ہو از زحمت شم
از محنت شوم، از دربار شوم بیدیا که خوب قدر پیسه دار شیم انشاءالله. امیدوارم که گواهی ما انشاءالله کم بیش مجبور میشیم که سوچ کنیم، فکر کنیم که این گواه صحیح بود یا غلط.